مرحبا بكم في قناتنا التي نوافيكم منها يوميا بكل جديد. وصار لي ساعة أنزل سنابات، آخر شيء ولا شيء نزل. 40 سنابة تعلقت أول شيء، بعدين خلاص طاروا. المهم بحط لكم كل الأشياء اللي استخدمتها. حسافة عاد كان وايد شكلي حلو، حتى الحين حلو. مساء الورد. الحب واخيرا ما بغيتي. اوف، اقول لك شيء. ليش؟ شفت طول النطرة اللي انت نطرتها؟ ايه. عشان اخلص ولا شيء نزل. ولا سنابه. ولا شيء، وانا استشور وانا اتمكيج وانا اتعطر وانا اتبخر. ما حفظتيهم؟ تخيل ولا شيء، كله طار. ما ادري شو السالفة والله. المهم الحين رايحين نطلع طلعة شي بحرية، وبقول لكم تفاصيل هذه الرحلة. وشغلة ثانية، اي في شغلة وايد مهمة تكلمت عنها بس ما نزل السناب. Wow حلاته، wow ينن. خلودي استانستي؟ شوي شوي، بسم الله عليك، شوي شوي. Yes يلا ماما. Wow الجو ينن، البحر شحلاته ما شاء الله، السما، الغيوم، الترتيبات. راح اقول لكم كل التفاصيل. شوفوا شوفوا شحلاته ما شاء الله ما شاء الله. Wow شنو هالابداع، Wow عجيب المكان، عجيب عجيب. هذا ما يصير يتطوف، هذا صدق تقضون فيه مو بس ساعتين ثلاث، هذا يبيله يومين. يهبل الله. تو حرك اليخت. Wow راح اصعد فوق الحين لانه يقولون بعد فوق احلى واحلى. خلينا نشوف. ها يا حلوة. أوه. امسي وجه ماما، امسي وجه ماما. لا لا وراي تصوير. لا. استانسنا بالرحلة، رحلة حيل جميلة. غيرنا جو. هذا الشاليه اللي في البحر شيء مو طبيعي. هذا اسمه اللي احنا ماخذينه عشان تعرفون، لان application Waves عبارة عن 100 او اكثر من 100 يخت وطراج jet ski، يعني عندهم اي شيء يخص البحر. ايوه برشة، حتى برشة موجودة. حتى اذا تبون مركز غوص عندهم، اذا تبون تسوون فعاليات، كل شيء يخص البحر ب application Waves. هو عندهم من اول قدم ل 100 قدم، تخيلوا. اي في اكبر، هو اول واكبر تطبيق بالشرق الاوسط او على مستوى العالم اللي يهتم في النشاطات البحرية ويوفر لكم كل شيء. يا حبايبي اي وقت عندكم مناسبة تبون تغيرون جو او هو أي حلو وقت، بالعيد حتى مو لازم ميلاد، عيد مناسبة. زواج، عيد الحين فالنتاين قرب، يمديكم الله. تحجزون فاي مناسبة عندكم او اي وقت بتغيرون جو. تمام. الحين جايكم الصيف، خلي ال application مو شرط الحين تحجز، جايك الصيف راح توهق. صح. تبي مكان راقي تسحب سيارتك، ما تبي ينزلونك من طراد لطراد. اي ياخذونكم من راس إي. السالمية. لا، بالجوسكار يبيك من ليه السيارة لليخت والمسنه بروحك، يعني قلت لكم موجود application Waves تحجزون عن طريقه، يعني انتم ما يحتاج تدورون وتدقدقون و search ويمين ويسار. Application متى ما حبيت طق بمزاجكم، عندكم مناسبة حتى انتم تسوون لهم ال setup صح حق المناسبة. كله كامل ورد. كل كل شيء. اللي شفتوه منهم ترى. البلالين، setup كل شيء. كامل كل حق شيء. أي يختارون الالوان، يقدرون يقولوا لك كذي كذي، صح؟ يقدرون هم لما يتواصلون معاهم ال call center يقولون لهم الوان معينة عيد للبلالين، ميلاد، 30 للورد، سنة، كل شيء، شيء. كل شيء. اي، anniversary، gender reveal، كل زين. شيء. سماعات تنشال ولا موجودة بعد كل شيء؟ سماعات تنشال؟ كل، لا لا، ما تنشال، على طول sound system موجود، كل اللي بيخوت. وفي سينما فوق، ها، بروجيكتر ينن فظيع. هم على كل يخوت سينما بعد. اي، وشنو بعد كنت بقول لكم؟ دائما عندهم عروض. شنو مسوين عروض حق هالفتره؟ مسوين الحين حق هلا فبراير ومسوين حق مثل ما قلت لكم، تطبيق ويفز في كل شيء يخص البحر. وايد حبيت انه مو بس مناسبات وطلعات، حتى عندهم اهتمامات في النشاطات البحرية. يعني تخيلوا عندهم مراكز حق غوص، snorkeling، حتى رحلة snorkeling، عندهم كورسات غوص من شركات معتمدة. فتدشون ال application، تختارون الكورس اللي تبونه، عندهم ارخص الاسعار. وحتى الطلعة باليخت، ما توقعت ان هذه الطلعة يعني كم تكلف. هذه؟ تخيلوا ان انتم طالعين في هذه الطلعة كم تكلف؟ ال3 ساعات كلها 120 دينار. 3 ساعات ب 120 دينار، الساعة؟ تقريبا من 40 ل 45 دينار. الساعة 40 إلى 45 دينار، 3 ساعات 120 دينار. انتم طالعين رحلة مغيرين جو. طبعا هذا انا اكلمكم هذا السعر عن هذا الكبير اللي احنا ماخذينه. كل واحد ياخذ على عدد الاشخاص على قده. في مثلا 3 ساعات ب 60 دينار. شوفوا الاسعار بالتطبيق. تخيلوا ان هذا كله setup مع الكيك مع العشاء مع الطلعه، 3 ساعات 120 دينار. انتوا مثلا اذا رحتوا مطعم عددكم مثلا فوق الخمس اشخاص بيطلع هذا المبلغ. منها تغيير جو، منها شيء جديد، تغيير من اجواء المناسبات، مكان حلو، يخت وتمشي. والاسعار حسب تدشون تلاقون انواع اليخوت، الاسعار اللي تبونه، وتقدرون تطلبون من اي مطعم تبونه يوصل لكم لليخت. وحتى قبل ما انتم توصلون يجهز اليخت، يجهز الاكل، يجهز ال setup كله، تيون كذي مرتاحين. فهذا ال link مثل ما قلت لكم موجود بالكويت وقطر والسعودية، وقريبا راح يكون بعد في عندهم منتجات بحرية. تدرون انه فوق، نسيت اصور لكم السينما، تهبل. شوفوا ما شاء الله ايش كبره وش حالاته. فوق في سينما، والاهم من هذا كله الخصوصية. الكابينة مالت الكابتن مفصولة ومعزولة ومتغطية، يعني ما يبين كل شيء، حق الخصوصية. وايد استانسنا. حملوا التطبيق وبتستفيدون. شكرا لحسن استماعكم. لا تنسوا الاشتراك في القناة وتفعيل زر الجرس لكي يصلكم منا كل جديد.